بسم اللہ الرحمن الرحیم. میم نون یا زبر من یا زبر یا من یا قاف واو پیش قو من یقو لام پیش لو من یقول میم نون واو زیر میو واو زبر و میو و را زبر را میو ور قاف لام زیر قل من ورقل جیم نون زبر جن نون زبر ن جن تا زیر تی جنتی من ورق الجنتی میم نون یا زیر می یا واو زبر یو می یو میم دو زیر من می یوم میم نون واو زیر میو واو زبر و میو و لام یا زیر لی میو ولی یا دو زیر ین میو ولی میم نون میم زیر میم میم شین زبر مش میم مش ها زبر ها میم مش ها دال دو زیر دن میم مشهد میم نون میم زیر میم میم ثا زیر مث میم مث لام زیر لی میم مثلی ها کھڑا زیر ہی میم مثلی میم نون نون زیر من نون زبر ن من صاد یا زیر صی من نصی را دو زیر رن من نصیر میم نون نون زیر من نون طا پیش نطو من نطو فا زبر فا من نطف تا دو زیر تن من نطفت میم نون را زیر مر را با زبر رب مر رب با زیر بی مر ربی کاف زبر کا مر ربک میم نون را زیر مر را با زبر رب من رب با زیر بی من ربی
ہا میم زیر ہم من ربہم میم نون لام زیر مل لام زبر لا مل دال نون پیش دن ملدن ہا پیش ہو ملدنہ یا زبر یا کاف نون لام پیش کل یکل لام زبر لا یکل ہا الٹا پیش ہو یکل لہ کاف زیر کی تا کھڑا زبر تا کتا با یا دو زبر بین کتابین یا لام زبر یل قاف کھڑا زبر قا یلقا ہا پیش ہو یلقاہ کتابا یلقاہ را زبر را جیم پیش جو رجو لام یا دو پیش لوئیں رجلوئیں یا سین زبر یس عین کھڑا زبر عا یسعى رجل یسعى ہا پیش ہو دال واو دو زبر دوں ہدوں واو زبر و ذال کاف زیر ذک و ذک را کھڑا زبر را و ذکرا ہدوں و ذکرا واو پیش و جیم واو پیش جو وجو ہا یا دو پیش ہوئیں وجوہ ہوئیں یا واو زبر یو میم زبر م یوم حمزہ زیر ای یوم ای ذال دو زیر ذن یوم اذن وجوہ یوم اذن با زیر بی را حا زبر رح برح میم زبر م برحم تا میم دو زیر تم برحمت میم نون زیر من ہا پیش ہو منہ برحمت منہ سین زیر سی را الف زبر را سرا جیم میم دو زبر جم سراجم میم پیش مو نون یا زیر نی منی را دو زبر رن منیرن سراجا منیرا حا طا زیر حط طا زبر طا حط تا نون دو پیش تن حطتن
نون غین زبر نغ فا را زیر فر نغفر لام زبر لا نغفر لا کاف میم پیش کم نغفر لکم حطۃ نغفر لکم خا لام زبر خل قاف نون دو زیر قن خلق نون پیش نو عین یا زیر عی نعی دال پیش دو نعید ہا الٹا پیش ہو نعیدہ خلق نعیدہ میم پیش مو حا میم زبر حم محم میم زبر ما محم دال را دو پیش در محمد را زبر را سین واو پیش سو رسو لام لام پیش لل رسول لام کھڑا زبر لا رسول اللہ ہا زیر ہی رسول اللہ محمد رسول اللہ را زبر را حمزہ واو پیش او رؤ فا را دو پیش فر رؤوف را زبر را حا یا زیر حی رحی میم دو پیش من رحیم رؤوف رحیم میم پیش مو صاد دال زبر صد مصد دال زیر دی مصدی قاف لام دو زبر قل مصدقل لام زیر لی میم الف زبر ما لما مصدقا لما واو یا زبر وی لام لام دو پیش لل ویلل لام زیر لی کاف لام پیش کل لکل لام زیر لی لکل ویل لکل میم نون زیر من با عین زبر با من با دال زیر دی من بعدی میم نون زیر من با قاف زبر بقو من بقو لام زیر لی من بقلی ہا الف زبر ہا من بقلها حمزہ
نون زبر ان با حمزہ زیر بی بی ہا میم پیش ہم ہم لام زبر لا یا نون پیش یون لیون با زبر با لیوم با ذال نون زبر ذن لیوم بذن نون زبر نا لیوم بذن قاف واو زبر قو لام دو زبر لن قولا با زبر با لام یا زیر لی بلی غین دو زبر غن بلیغن قولا بلیغا خا زبر خا با یا زیر بی خبی را دو زبر رن خبیرا با زبر با صاد یا زیر صی بصی را دو زبر رن بصیرا خبیرا بصیرا جیم نون زبر جن نون زبر ن جن تا دو زیر تین جنت با زیر بی را با زبر رب برب واو زبر و برب و تا دو زیر تین برب و تین جنت برب و تین کاف زیر کی را الف زبر را کی را میم دو زیر من کرام با زبر با را زبر را برا را زبر را برر تا دو زیر تین بررت کرام بررت حا لام زیر حل لام دو پیش لن حل با زیر بی حل بی ہا کھڑا زبر ہا حل بها ذال الف زبر ذا حل بهذا صاد میم پیش صم میم دو پیش من صم با کاف پیش بک صم بک میم دو پیش من صم بک من